أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ویورز. تو جیسا کہ آپ کو معلوم ہے کہ جس طرح انسان کو جسمانی بیماریوں کے لیے ادویات کی ضرورت پڑتی ہے تو اس طرح روحانی بیماریوں کے لیے بھی اسے کلام کی ضرورت پڑتی ہے. تو اس کا جو بہترین علاج ہوتا ہے وہ اللہ تعالیٰ کا کلام ہوتا ہے جس سے دلوں کو سکون ملتا ہے. تو اس سلسلے میں آج آپ سے ایک کلام جس کو ختم خواجگان کا نام دیا گیا ہے، جو ہمارے مرشد حضرت سید عاصم منظور طاہر بادشاہ صاحب چورا شریف والے، انہوں نے پڑھنے کی ہدایت کی ہے کہ اس کو گھروں میں پڑھیں. اس سے اللہ تعالیٰ آپ کے گھر پر برکت نازل کرے گا اور گھر کی جو بلیات ہیں، جو وبائیں ہیں، بلائیں ہیں، وہ دور ہو جائیں گی. تو یہ کوئی اتنا جو ہے وہ لمبا چوڑا نہیں ہے. تو اس کے لیے جو شرط ہوتی ہے، کوشش کریں کہ تمام احباب جو ہیں وہ باوضو، مؤدب اور منظم طریقے سے دو زانو ہو کر بیٹھ جائیں اور مندرجہ ذیل جو آیات کریمہ ہے، اسماء الحسنہ ہے، اس کو ایک مقرر تعداد کے مطابق جیسا کہ وہ پڑھنا چاہیں تو سبحان اللہ سے لے کر یا ارحم الراحمین تک ایک جو ہے وہ تعداد مقرر کر لیں. اس کے ساتھ کچھ قرآن مجید کی صورتیں ہیں اور درود شریف ہے. تو آئیے اس کو پڑھتے ہیں اور اس سے ثواب حاصل کرتے ہیں تاکہ ہمارے گھروں پر، ہمارے معاشروں پر، ہمارے ملک پر اللہ تعالیٰ کی اس کلام بابرکت سے برکتیں نازل ہوں. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الرحمہ وعلی ازواجہ امہات المؤمنین وعلی آلہ و آبائہ و اجدادہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الرحمہ وعلی ازواجہ امہات المؤمنین وعلی آلہ و آبائہ و اجدادہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الرحمہ وعلی ازواجہ امہات المؤمنین وعلی آلہ و آبائہ و اجدادہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. بسم اللہ الرحمن الرحیم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الرحمة وعلى أزواجه أمهات المؤمنين وعلى آله وآبائه وأجداده أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الرحمة وعلى أزواجه أمهات المؤمنين وعلى آله وآبائه وأجداده أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الرحمة وعلى أزواجه أمهات المؤمنين وعلى آله وآبائه وأجداده أجمعين برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. الحمد لله الحمد لله الحمد لله. الله أكبر الله أكبر الله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم. ربي أني مغلوب فانتصر ربي أني مغلوب فانتصر ربي أني مغلوب فانتصر. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فسخر يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار الساهل. فسخر يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار الساهل. فسخر يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار الساهل. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. يا ستار يا غفار يا ستار يا غفار يا ستار يا غفار. يا لطيف يا وهاب يا لطيف يا وهاب يا لطيف يا وهاب. يا هادي يا نور يا هادي يا نور يا هادي يا نور. يا غفور يا شكور يا غفور يا شكور يا غفور يا شكور. يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان. يا فتاح يا رزاق يا فتاح يا رزاق يا فتاح يا رزاق. يا عليم يا حليم يا عليم يا حليم يا عليم يا حليم. يا علي يا عظيم يا علي يا عظيم يا علي يا عظيم. يا أحد يا صمد يا أحد يا صمد يا أحد يا صمد. يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات. اللهم يا دافع البليات يا دافع البليات يا دافع البليات. اللهم يا حل المشكلات يا حل المشكلات يا حل المشكلات. اللهم يا منزل البركات يا منزل البركات يا منزل البركات. اللهم يا رافع الدرجات يا رافع الدرجات يا رافع الدرجات. اللهم يا مجيب الدعوات يا مجيب الدعوات يا مجيب الدعوات. اللهم يا مسبب الأسباب يا مسبب الأسباب يا مسبب الأسباب. اللهم يا مفتح الأبواب
یا مفتح الابواب یا مفتح الابواب اللہم یا شافی الامراض یا شافی الامراض یا شافی الامراض اللہم یا امان الخائفین یا امان الخائفین یا امان الخائفین اللہم یا غیاث المستغیثین یا غیاث المستغیثین یا غیاث المستغیثین اللہم یا دلیل المتحیرین یا دلیل المتحیرین یا دلیل المتحیرین اللہم یا ہادی المدلین یا ہادی المدلین یا ہادی المدلین اللہم یا خیر الناصرین یا خیر الناصرین یا خیر الناصرین اللہم یا خیر الرازقین یا خیر الرازقین یا خیر الرازقین اللہم یا خیر الحافظین یا خیر الحافظین یا خیر الحافظین اللہم یا خیر الغافرین یا خیر الغافرین یا خیر الغافرین اللہم یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین لا الہ الا اللہ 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 الا اللہ الا اللہ الا اللہ الا اللہ الا اللہ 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 سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.